ابا ستر تون منهنجو ڇا ٿين؟ بابا واٺو. ۽ هو جيڪو خادم آ اهو ڇا ٿئي؟ بابا چمچو. تون منهنجو خانداني واٺو، هو منهنجو خانداني چمچو. بيشڪ بيشڪ. اڄ خادم جي ڳوٺ هلڻو آ، خادم وارن جا ووٽ گهڻا آهن بابا؟ بابا پورا 300 ووٽ اٿس. آيو ٿي چمچو ياد ڪيومانس، ڇا ٿو سمجهين؟ ڏس هٿ به چمي ٿو، پير به پير به ڇنڊي ٿو، اتي پير هڻي ڪير پڙ. اهڙي سڌا سمجهي. ها با دانگي ملي. ڇا ٿو ڪري؟ عزت عزت ٿو ڪري. چريا ڏس پير به ڇنڊي ٿو، بوٽ به ڇنڊي ٿو، ها نه ڪپڙا به ڇنڊي ٿو، هٿ به چمي ٿو. اهو اٿئي منهنجو خانداني چمچو آ، تون منهنجو خانداني واٺا آهين. اسان سدائين اليڪشن ۾ بيهندا آهيون ته اسان کي واٺا ۽ چمچا کپي. چمچن کي ڪڏهن ديڳڙي ۾ وڃڻ نه ڏنو. نه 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 ائين ڪاڏي نه ويندا. هاڻي ڳالهه ٻڌو بابا خادم اسان هلون پيا تنهنجي ڳوٺ. ڳوٺ؟ ها ڇو؟ بسم الله آهيون، ڀلي هلو، ست ڀيرا هلو پر في الحال نه هلو ته ڀلو. في الحال تنهنجي ڳوٺ نه هلون ڇو ڇا مسئلو ڇا ٿيو آهي؟ وڏو ماحول خراب ٿي ويو آهي، ماڻهو هي جيڪي آهن چٽ موبائل، ها چٽ موبائل، ها انهي ڪري صفا ڪم لهي ويو آهي بابا. اهو سوشل ميڊيا تي؟ اهو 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 اهو. منهنجي مخالفت ٿا ڪن ڇا؟ اهو اها ڳالهه هاڻي ڳالهه ٻڌ نه پهرين ڳالهه اها آهي ته تون اهي جيڪو اسان جي ڳوٺ ۾ صوبيدار آهي اهو مراڳي ٺپ اسان جو چوڻ ئي نٿو ڪري رڳو اسان جي مخالفتن جي حمايت ٿو ڪري. اڇا. ها پهريان ته انهي کي چورايو ته اسان جو چوڻ ته ڪري نه اسان جي عزت هوندي ته تنهنجي عزت ٿيندي نه بابا چمچن جي عزت ٿيندي ته وڏي جي عزت ٿيندي. هاڻي ڳالهه ٻڌ ڳالهه اها آهي ته ڳالهه هي صحيح ٿو چئي جيڪڏهن صوبيدار کي اسان ڪو ڪم چئون ۽ اسان جو ڪم نه ٿئي ۽ ٻڌ هن اليڪشن ۾ مخالفن کي ايڊوانس ۾ ٻڌرايو آهي. صوبيدار کي فون ڪر مان بابا دير نه ڪر جرا تنهنجو لنگوٽي يار آ جيئن تون چوندين تيئن ڪندو. فون ڪر جلدي ڪر. نمبر آئي ها يڪو ڪاڏي هليو ويو مون کي ويهاري. کدڙي جو آواز ٿو اچي ڇا؟ اهو بابا اصل ۾ اهو اوطاق تي آيو چي پوء 2-3 رپيا ڏيو ته ٿورو جيڪي توهان رات جو وينداسين ته خدمت چاري ڪندو ته لازمي آهي ان ڪري ويهاري آيا آهيون. اهو کدڙو اوطاق تي ويهاري ها ها کدڙو الائي ڪيئن نمبر لڳي ويو. اهو کدڙو منهنجي انتظار ۾ بيٺو. ها بابا توهان جي انتظار ۾ بيٺو. حق تي ته توهان به وڃ اها اسان جي پڇاڙي آ جو کدڙا اسان جي انتظار ۾ ويٺا آهن. بابا فون تان چلو چلو ان ڳالهه کي ڇڏ. ها صوبيدار کي فون ڪيو. ها ڏس ڏس صوبيدار وٽ توهان جي عزت آهي. وڏي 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 لنگوٽي يار ٿي وڃي جو جيئن چويس تيئن ڪري. هلو صوبيدار صاحب. بابا مان لالو جو ڪاٺو ٿو ڳالهايان ستار. بند ڪر لوسي. بابا چئي ٿو بزي آ. بزي آ. ها مان چلو ٺيڪ آ هاڻي ڳالهه ٻڌ بابا هن کي ڏسون ٿا ٻيو ٻيو ڪو مسئلو ٻڌاء. ها ٻيو مسئلو اهو آ ته مان چوان ٿو ته اسان واري ڳوٺ جي جيڪا بجلي آ نه مراڳي ڪٽا ڪرائي ڇڏيو نه تارون هجن نه ٽرانسفارمر هجي. ٽرانسفارمر پٽرائي ڇڏيا. ها. ڳوٺ ۾ اونداهي ڪيان. اوندهه ڪندي. ها اونداهي ڪندس ته فائدو ڪهڙو آ؟ فائدو اهو اٿئي ته اهي موبائلون جيڪي آهن اهي چارج ڪونه ٿينديون. اڇا بجلي تي موبائل چارج ٿينديون بيٽريون چارج ٿينديون. چارج ڪونه ٿيندي ته اهي سوشل ميڊيا تي جيڪي آهن توهان تي اهو جيڪو وسڪارو پيو ٿو هلي اهو ڪونه ٿيندو. معنيٰ مخالف سوشل ميڊيا تي جيڪو منهنجي لاء لکن ٿا موبائلون هنن جون چارج نه هونديون موبائلون بند به لکندا ڇا تي. بابا رڳو لعنتون ٿيون اسان جون. پوء نه بي بي پوء توهان جو گهر جيڪو آهي اهو ته اوندهه ۾ هوندو. نه نه منهنجو گهر ڪيئن اوندهه ۾. اسان جي گهرن کي ۽ جيڪي منهنجا مٽ مائٽ آهن نه ويجها جيڪي توکي ووٽ ڪندا آهن انهن کي سولر پليٽون وٺي ڏئي ڇڏ ٻه ٽي بيٽريون هڻائي ڇڏ. سولر پليٽون بابا هن جي ڳوٺ ۾ گهڻا آهن تنهنجا گهر؟ چار گهر اٿئي ها نه ۽ مان چوان ٿو هڪڙي گهر ۾ وڏو خاندان آهي تقريبن 25 ماڻهو رهن ٿا چار پليٽون اتي هجن باقي ٻه ٻه پليٽون سولر ۽ هڪڙي هڪڙي وڏي بيٽري هجي. وٺا جي وڏا. ۽ ڇتي جو ڪم ڪرڻو بابا. بابا هن مهل ئي فون ٿو ڪيان هن کي. دڪان واري کي فون ڪيان. ۽ ڇهه پکا ڏنڊي وارا. وڏي جو يار آ جيڏي مهل چوندو آهيان ته بابا. سولر پليٽ 8 سولر پليٽون 8 بيٽريون. پکا پکا. هلو بابا بابا لالو جو واٺو ستار پيو ڳالهايان بابا 8 پليٽون 3 پکا ۽ جيڪو ٻيو سامان آ جلدي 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 موڪل. سولر پليٽون. ها سولر پليٽون. اڙي شرم ڪونه ٿو اچئي بند ڪر فون بشني. چئي ٿو بابا ڊوزر ۾ لڳاء هن مهل ئي پر ڊوزر واري کي گهرائي لڳايان ٿو. ڊوزر نه ڙي لوڊر لوڊر. او اهو لوڊر لوڊر لوڊر. ٺيڪ آ ان کي گهرائي. عزت وڏي اٿئي. عزت وڏي آ نه. ها بابا. بابا هڪڙي منهنجي ڳالهه ٻڌ جي خدا نخواسته ڪنهن به پولنگ اسٽيشن تي توهان ۽ اسان اهو محسوس ڪيون ته هن پولنگ اسٽيشن تان هارائينداسين ان لاء مون کي مشورو ڏيو ڇا ڪرڻ کپي؟ وڏا اها ڪا پريشاني جي ڳالهه آ اصل ۾ جيئن ڏسنداسين ماڻهن جو رخ رواج ماڻهن جو اڙي چمچا تون ٻڌاء. بابا ڏس نه مثال اسان ڪنهن به پولنگ تي ڏسون ٿا نه ته هاڻي ڳالهه ته پوء. تون ٻڌائيس يار. يار سولي ڳالهه نه ٿي اچي هل مان ٿو شروع ڪيان. بابا ڏسنداسين ماڻهو جو رخ رواج ۽ ماڻهو جو هوڏي هوڏي. يار تون ٻڌاء نه تون سٺو. بابا سائين جي ڳالهه لڳي پئي ته پولنگ اسٽيشن تي جيڪڏهن مان هارائڻ وارو هجان ته توهان ڇا ڪندو واٺائي چمچا ڇا ڪندا. ها مان ٿو ٻڌايان بابا اصل ۾ اسان جلدي ۾ يار اڳتي تون ٻڌاء نه. ها ٻڌائي نه بس مسئلو حل ٿي ويو. بابا جٿي به ڏسنداسين ته تنهنجي پولنگ ڪمزور ٿي ٿئي يا هتي تون هارائيندين نه سولو طريقو آ. جهيڙو ڪرائي وجهنداسين. ڏنڊا ٺوڪ صفا مٿا ڪچا ائين ڇڪ ڇڻ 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 ٿي ويندو ڪم. رت ۾ ڳاڙها ٿي ويندا. پوء با انهي سان اهو فائدو پوندو ته اسان پنهنجا ووٽ وجهي ڪري پاڻ کي ڪامياب ڪرايون. ڪامياب ۽ جٿي ڪامياب نه ٿياسين نه ته اتي چونداسين با ڌانڌلي ٿي آ جهيڙا ٿيا آهن. جها جو ڳالهه ئي ختم. ۽ جهيڙو ڪنداسين اسان الزام وري انهن تي هڻنداسين. باقي تون گهٻراء نه ست قرآن ۽ پاڻهي کڻي ويندو ڪوڙو ته آهي نه خبر اٿو نه. کٽ ڪوئي نه ٺيڪ آ ها ها دعا ڪيو اليڪشن کٽيو. جيتيگا ڀائي جيتيگا. لالو ڀائي جيتيگا. جيتيگا ڀائي جيتيگا. لالو ڀائي جيتيگا. اڙي ڏاڍو ڪٽيو اڙي گيليو اٿن بابا مارن گهٽ پيا گيلين گهڻو اڙي ڪهڙي قسم جي اليڪشن هارائي ويس ته اليڪشن هارائي اهي واٺا اهي چمچا مون کي صلاحون پيا ڏين ته جهيڙو ڪرائجان جهيڙو ڪرائجان هي مامي ته جهيڙو ڪر جهيڙو ڪر جهيڙو ڪر اڙي مون کي پنهنجي ٻوچڙن جو ڊپ ناهي اڙي عورتن واري پولنگ تي اڙي منهنجي مائي کي گليو اٿن هڪ هڪ مائي آ روان جي گليو اٿن خدائي کان مار مائي کي پوء. پوء ماين واري پولنگ تي اسان ٿوري وياسين، اسان ٻين پولنگ تي جهيڙو پيا ڪيون، پڇي ته تون ته بابا ڏاڙهي آيا آهيو. نڪ ڀڳا آهن ماڻهن جا، مغز ڀڳا آهن. اڄ ڏينهن کان پوء اسان ڪنهن واٺي چمچي جي چوڻ تي نه لڳنداسين. مان ڪنهن واٺي چمچي کي پاڻ وٽ ڪونه نڪرو. نه سولر پليٽون. بابا نڪرو. بابا نلڪن جو واعدو ڪيو. آئون نلڪو پائيپ توهان کي ڏيان ٿو. نڪرو. هلو. بابا هلو. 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 او اهي واٺا، اهي چمچا، انهن ڪم خراب ڪيو آهي، انهن ملڪ ڦٽايو آهي. اهي چمچا نه رکو، اهي واٺا نه رکو، پنهنجو عقل ڌاريو. مان سمجهي ويو، توهان به سمجهي ويندس.